اڄ اساں کعبے دا حج کیتے، قرآن دے قاری بݨ ڳئے، سٹیج سنبھال گھدا، میرے نبی دا غلام دھیاں دا حق کھادا، رشتہ دار دا حق ماریا، بھیݨیں دا حق ماریا۔ میرے نبی دے غلامو، کتنے لوگ ہن جیڑھے موت فوت شدہ لکھوائی کھڑے نے۔ یاد رکھیں، سارا کجھ اتھائیں رہ ونڄݨا ہے۔ اساں کیڑھے کھیت دی مولی، دنیا تے بڑے بڑے راج ہے نی، دارا جیہے بندے ہے نی، او سکندر جیہے بندے ہے نی۔ قبلہ جس ویلے دنیا چھوڑی ہئی، ول دنیا ایہو کجھ آہدی ہئی، اجڑ گئے وہ باغ جن کے لاکھ مالی تھے، سکندر چلا جب دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے۔ اے کملیا، اے زمیناں اتھائیں رہ ویسنی، اے جائیداداں وی اتھائیں رہ ویسنیاں، اے مربعے وی اتھائیں رہ ویسنیاں، اے کوٹھیاں بنگلے وی اتھائیں رہ ویسنیاں۔ تیکوں ملݨی ہے 4 فٹ جگہ، یاد رکھیں، پتہ نہیں او نصیب دے اندر ہے یا کوئی نہیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام، اللہ اکبر کبیرا، او دنیا تے جو مرضی آوی کر، لیکن کہیں کہیں دا حق نہ کھاویں۔ نمازاں رل ویسنیاں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، دنیا توں بندہ پردہ کریسی، نیکیاں دے انبار ہوسن۔ حج وی ہن، نمازاں وی ہن، روزے وی ہن، سخاوتاں وی ہن، تہجداں وی ہن، نفل نمازاں وی ہن، نیکیاں دے انبار۔ جس ویلے رب دی بارگاہ دے اندر پیش تھیسن، توجہ فرما، جس ویلے رب دی بارگاہ دے اندر پیش تھیسن، اے حقوق العباد جیکوں آہدن، جیڑھے بندے دا حق جیکوں آہدن، حق العبد۔ کتھوں رشتہ دار آ ویسی، کتھوں ہمسایہ آ ویسی، کتھوں بھیݨ آ ویسی، کتھوں بھرا آ ویسی۔ توجہ ہے نا؟ رات نہیں ویتھے ٻیٹھے۔ قبلہ توجہ فرماؤ، آکھسن بے نیاز مولا تیری عدالت ہووے، دنیا دی عدالت دے اندر اے چھٹ ڳیا۔ اوئے کوٹ ادو، مظفر گڑھ، ملتان دے اندر اگر کیس تھیا، قبلہ اتھوں کن پٹوا کے قبلہ لاہور پہنچ ڳیا، لاہور توں اسلام آباد پہنچ ڳیا۔ او بے نیاز مولا، ساکوں تاں تیری عدالت دا انتظار ہے، اڄ اینے کتھاں بھڄݨا ہے؟ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام آ، توجہ فرما، یاد رکھیں، دنیا دی عدالت دے اندر چکمہ وی چلدا ہے، ہیرا پھیری وی چلدی ہے، اور رشوت تے سفارش وی چلدی ہے۔ یاد رکھیں، سب توں وݙی عدالت وی لڳݨی ہے۔ او جتھاں کہ ہیرا پھیری وی نہیں، کوئی چکمہ وی نہیں، کوئی ہیرا پھیری وی نہیں چلݨی، رشوت وی نہیں چلݨی۔ میرا رب فرمیندا ہے، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا۔ سبحان اللہ۔ کملیا رلیا ودا ہے، بھلیا ودا ہے۔ ٻہوں وݙی عدالت لڳݨ والی آئی، جتھاں کہ نہ کوئی ہیرا پھیری، نہ کوئی چشمہ، نہ کوئی چکمہ، نہ کوئی دغا، نہ کوئی رشوت، نہ کوئی سفارش۔ فرمایا، ہے کوئی جیڑھا سر چا کے میکوں ݙیکھے، لمن الملک اليوم۔ اے کوئی واہ واہ، سبحان اللہ۔ جیڑھا میں رب دی بارگاہ دے اندر سر چا کے ݙیکھے، ہے کہیں نہیں بچا۔ دنیا توں تیں غریب کوں تنگ کیتا، ہک جگہ توں نہیں، ݙوجھی جگہ، ݙوجھی جگہ توں نہیں، تریجھی جگہ۔ ایسے ایسے لوگ وی ݙٹھے جیڑھے کیس ہار وی ونڄن ول اڳاں ٹر پون۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، فرمایا، جس ویلے کوئی غریب چپ تھی ونڄے، سمجھ ڳئے نہیں، اینے اپݨا فیصلہ رب اللہ دے ݙے۔ سبحان اللہ۔ قاری صاحب، فرمایا، ول اوندی آہ کولوں ݙر۔ اگر بھیݨ چپ تھی ڳئی، ایندا کیا مطلب ہے؟ دھی چپ تھی ڳئی، ایندا کیا مطلب ہے؟ فرمایا، جس ویلے بندہ چپ تھی ونڄے، سمجھ ڳئے نہیں، اینے اپݨا فیصلہ رب عدالت دے رکھ چھوڑیا۔ ول اوندی چپ توں ݙر کہ ہݨ تیرا فیصلہ اس عدالت دے اندر پہنچ ڳیا ہے، جتھاں کہ توں ہیرا پھیری وی نہیں کر سڳدا۔ ہݨ سُݨ، جس ویلے علماء کرام موجود ہن، اس ویلے حج وی ہوسن، نیکیاں ہوسن، سجدے وی ہوسن، انہاں سارے چیزاں دا اجر وی ہوسی۔ میرا رب ارشاد فرمیسی، ݙے انہاں کوں، انہاں دا جیڑھا دنیا دے اندر حق ماریا ہئی پورا کر۔ بے نیاز مولا، نہ جائیداد، نہ رقبہ، نہ زمین، نہ کوٹھی، نہ بنگلہ، نہ بینک بیلنس، کتھوں کن پورا کراں؟ میرا رب ارشاد فرمیسی، اے فرشتو، ایندے نیکیاں دے وچوں انہاں بندے کوں پورا کر ݙے۔ اللہ۔ حق پورا کرو، نیکیاں ݙیو، واہ۔ نیکیاں ݙے ݙتیاں ویسن، نمازاں وی چلے ڳیاں، روزے وی چلے ڳئے، حج وی چلے ڳئے، سخاوتاں وی چلے ڳیاں۔ اللہ تعالیٰ ارشاد فرمیسی، بندے ݙسا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ ہݨ ݙسا تے سہی، او کیڑھی چیز دے دھوکے دے اندر توں رہ ڳیوں؟ ݙسا تے سہی، دنیا دے اندر ایسا کیا ݙٹھا ہاوی؟ او توں نہ وی ڄاݨدا، قبر وی آوݨی ہے، حشر وی آوݨی ہے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، توجہ فرماؤ۔ رب فرمیندا ہے کہ اگر میں پکڑݨ تے آواں، کوئی چھڑا نہیں سڳدا، اگر معاف کرݨ تے آواں تو کوئی میرا مقابلہ نہیں کر سڳدا۔ حضرت میاں محمد بخش فرمیندن، فرمایا، عدل کرے تے۔ سبحان اللہ، باکمال۔ جی جی بولو، عدل کرے تے او تھڑ تھڑ کمبݨ اچیاں شاناں والے، کرم کرے تاں بخشے جاوے۔ اوئے میں جھے منہ کالے۔ سبحان اللہ، صدقے۔ سبحان اللہ بولو۔ صدقے۔ رب دی رحمت بے کنار وسیع ہے، لیکن میرا رب فرمیندا ہے، میرے کہیں بندے دا حق نہ ماریں۔ ول نمازاں وی قبول، ول روزے وی قبول، ول حج وی قبول۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام، میرے رب نے فرمایا، ابراہیم، اگر کسے نے اس بندے دے حق دے اندر دعا نہ منگی، ول میری رحمت ہے۔ اگر میں رب چاہساں، اپݨی رحمت دے نال معاف فرما چھوڑیساں۔ سݨو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلامو، اے تاں ابراہیم دے امتی دی اے ڳل ہئی، لیکن آقا علیہ الصلوٰۃ والسلام دے بارے میرے رب نے فرمایا، محبوبا۔ واہ، واہ، واہ۔ جس ویلے آقا علیہ الصلوٰۃ والسلام دا دنیا توں پردہ کرݨ دا وقت آیا، حضرت جبرائیل آئے، ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ۔ سݨ محبوبا، رب فرمیندا ہے، محبوبا میرے کول آ۔ واہ، واہ۔ تہاݙے ساݙے لجپال نبی آمنہ دے لال نے عرض کیتی، جبریل، ونڄ اپݨے رب کول پچھ کے آ، میرے توں بعد میری امت دا کیا بݨسی؟ ہائے ہائے۔ توجہ فرما۔ میرے ونڄݨ توں بعد، میرے پردہ کرݨ توں بعد میری امت دا کیا بݨسی؟ میرے رب نے فرمایا، اگر مرݨ توں ہک سال پہلے وی توبہ کر گھدی تاں میں رب سارے پچھلے معاف کر ݙیساں۔ سبحان اللہ۔ اچی بولو، سبحان اللہ بولو۔ رب دی رحمت بے کنار ہے، بولو سبحان اللہ بولو۔ بے نیاز مولا، زندگی دا پتہ کوئی نہیں، موت دا کوئی پتہ نہیں، کس موڑ تے منزل ختم تھی ونڄے۔ سال تاں بڑی چیز ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، 6 مہینے پہلے وی توبہ کر گھدی تاں وی معاف کر ݙیساں۔ آہا، کیا بات۔ بے نیاز مولا کون ڄاݨدا ہے؟ اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ کون ڄاݨدا ہے کہ میری 6 مہینے بعد موت آوݨی ہے؟ واہ۔ اے بے نیاز مولا، مہربانی فرما، ہور رعایت فرما۔ میرے رب نے فرمایا کہ ہک مہینہ پہلے، یا اللہ، کوئی نہیں ڄاݨدا کہ کس موڑ تے منزل ختم ہو ونڄے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، فرمایا کہ موت کولوں سکرات لڳی پئی ہوسی۔ توجہ ہے؟ سکرات لڳی پئی ہوسی، اینوں زبان تے کلمہ جاری تھی پیا، دل دے اندر آہ چا کیتا، تاں وی میں رب معاف کر ݙیساں۔ بے نیاز مولا وݙا ہے، وݙی ڳالھ ہے، وݙی دیر ہے، ہور مہربانی فرما۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، جس ویلے زبان وی حرکت نہ کر سڳسی، دل ہی دل دے اندر اگر تصور چا کرے، میں رب کوں مناوݨ دا، میرے رب نے فرمایا، میکوں اپݨی عزت دی قسم ہے، اپݨے جلال دی قسم ہے، تاں وی میں رب کوں معاف فرما چھوڑیساں۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، پیر سید خورشید احمد شاہ صاحب گیلانی۔ میکوں آکھݨ ݙیو، ساݙے وچ کیڑھا سنبھال رکھیا۔ سبحان اللہ، واہ، واہ، واہ۔ ساݙے وچ عقیدے